السلام علیکم ناظرین، میں آپ کا میزبان چودھری صبر شیراز۔ اس ٹائم جناب جی ویڈیو دسی رہیا امید آباد چوک، چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر، 2 فروری سن 2023۔ ناظرین، اج جی ویڈیو ہے ترے ٹاپک پر ہے۔ پہلا ٹاپک ناظرین تکی سکنے ہو، اے تاراں کتنی زیادہ جائی رہیاں، اس نے پتنگ پھسیا ہے۔ حالانکہ ناظرین، پتنگاں پر دفعے بھی لگے ہیں، انتظامیہ اس کی کنٹرول کرے۔ ناظرین، انہاں پتنگاں وچ جیہڑی ڈوری استعمال کرنے ہیں، وہ بہت سخت ہونی ہے۔ جس ٹائم پتنگ تاراں جائی کے پھسنا ہے، اس ٹائم پتنگ چھکی کے کڈنے نی کوشش کرنے ہیں، او تاراں جائی کے پھسی سکنا ہے۔ پھسنے تو بعد ناظرین بجلی بھی خراب ہوئی سکنی ہے، پلس ناظرین چھوٹیاں بچے کرنٹ بھی لگنے نا خطرہ ہوئی سکنا ہے۔ اے ناظرین دوا ٹاپک ہے، اتھوں تک کسے نے گوشت ہے، اتھے کوئی سیفٹی نہیں گوشتے نی، باہروں دھواں بھی پینا، مٹی بھی پینی ہے، مکھیاں بھی جائی کے بہنیاں اس نے پر، اس نی کوئی سیفٹی نہیں۔ میں اسسٹنٹ کمشنر تحصیل اسلام گڑھ میاں سام ساجد صاحب کی گزارش کرنا کہ انہیں کی پابند کراں، اے اپنی دکانیں شیشے لاں تاکہ گوشت پر مکھی نہ بہے۔ دوا جے کہ تکی سکنے ناظرین کہ اگے جے کہ میونسپل کمیٹی چکسواری نے ملازم آ جڑے صفائی کری رہے ہیں، او ماشاءاللہ بہت اچھی صفائی کری رہے ہیں۔ میں میونسپل کمیٹی چکسواری نے چیف آفیسر راجہ شیراز احمد خان شکر ادا کرنا، جنہاں نی کاوش نال ماشاءاللہ صفائی بہت اچھی ہوئی رہی ہے۔ جزاک اللہ، جزاک اللہ۔